مساء النور سيداتي متتبعات صفحة المرأة الإيجابية، سعيدة بلقياكم في حلقة جديدة وموضوع جديد. اليوم اختارينا نتكلم لكم عن علاج ارتخاء الوجه والرقبة والذقن المزدوجة. ولهذا الموضوع استضفنا لكم الدكتور محمد برادة السني، أخصائي في جراحة وتجميل الوجه. مرحبا بك دكتور. مرحبا لنا. فقبل ما نبداو الموضوع ديالنا كندعيو السيدات والساده باش يتاقيو الاصدقاء ديالهم في هذا لو لايف، وكذلك الانضمام الينا عبر موقع التواصل الاجتماعي انستغرام وقناتنا في اليوتيوب. الوغ نبداو الموضوع ديالنا معك دكتور. واول حاجه نبغيو نعرفوا معك شنو هي العوامل المؤديه الى ارتخاء الوجه؟ ارتخاء الوجه كاين عوامل طبيعيه اللي هنا مع العمر ومع السن، ولا بد الواحد كما المسائل الكامله في الذات ديالنا توقع واحد الارتخاء لي فيبريلاستيك والكولاجين، دونك سا سو ديتيريور افيك لو طون، وتوقع واحد الارتخاء اللي تقدر يكون يعني في الوجه كاملين، تيكون عندنا ان افيسمون بشويه بشويه كيبان وكيبقى تيتزايد مع الوقت، سواء في الوجه سواء بالنسبه للوفال سواء بالنسبه لو مونطون ولا لي ريد ديال لو كو. داكوغ. وبالنسبه للذقن المزدوج كيفاش تيبان؟ او الذقن المزدوج تيقدر يكون على عديد من المسائل. يعني في الاغلبيه الذقن المزدوج تيكون مشكل ديال الشحمه، ديال اون اكوميلاسيون ديال لا غريس. دونك اون ان دوبل مونطون كي غريسو، وهاد الشحمه تقدر تكون هنا في الدوبل مونطون، تقدر تكون حتى في لوفال، ما تيبقاش يبان هاد لا لين ديال لوفال. هذا في الغالب. لو دوبل مونطون يمكن يكون حتى هو ان رولاشمون كوتاني ديال الجلده اللي كتكون مرخيه واخا ما تكونش فيها بزاف د الشحمه، ومن بعد المرات تيكونوا فيهم بجوج، يعني ارتخاء ديال الجلده والشحمه. وكاين بعض الحالات اللي تيكون عندنا فيهم دوبل مونطون، لان الشكل ديال العظم في حد ذاته تيكون باغ اكزومبل سكون ابل اون ريتروغناسي، يعني هذا لو مونطون ما تيكونش متقدم، تيكون ان بوتي مونطون، دونك المونطون تيكون راجع للور، سكي في ما تتكونش لا بو ني با سو طونسون، تيكون ان رولاشمون وتيبان ان دوبل مونطون. داكوغ. يعني اللي فهمنا معاك دكتور هي يعني ظاهره طبيعيه اللي تتجي عند الاشخاص كاملين مع تقدم. Alors le double menton graisseux non, parce que ça dépend واش الواحد il a pris du poids ou là. Le relâchement cutané oui, chez tout le monde on aura un relâchement cutané de toute façon مع الوقت، ولا بدا كترخى لنا الجلده. بالنسبه للشحمه هذاك تيكون حتى على حسب عاوتاني لي زابيتود والماكله والابسونس دو سبور، وتيكون ان دوبل مونطون. او بارفوا ميم عند بعض الناس ولو كيديروا الريجيم ولو كيديروا السبور تيقدروا يضعفوا في بعض البلايص، مي اناتوميكمون هاد الشحمه ما كتدوبلهمش وتتبقى، وهذيك داك الساعات يمكننا حنا نديرو باش ما تبقاش. طيب الوغ في حاله وجود ارتخاء الوجه ولا الدوبل مونطون، شنو هما العلاجات الموجوده حاليا سواء الطبيه او الجراحيه؟ الوغ بون لا حنا في واحد الموضوع اللي شاسع وعنده هادشي العديد من الحلول. دونك نهضروا ديجا كاين الحل ديال العمليه. دونك العمليه بالنسبه بحال دابا الارتخاء ديال هاد لا بارتي ديال لو فيزاج، سواء هاد لو تيير انفيريور، هاد لي سيون، هاد لي بلي داميرتوم، هاد لي باجو اللي تيكونوا تيبانوا ما تيبقاش لوفال دو فيزاج، لو ريلاشمون au niveau ديال لاجو ديال لا فالي دي لام. الوغ لو تيير انفيريور ديال لو فيزاج والارتخاء ديال لو كو سي لو ليفتينغ سيرفيكو فاسيال، يعني سي عمليه ديال الشد. حتى العمليات تطوروا، يعني في الاول كان عندنا لو ليفتينغ سيرفيكو فاسيال كلاسيك، كتكون عمليه تاخذ شويه ديال الوقت وتنجروا فيها العضله والجلده ونصوبوا هاد الجهه هادي كامله ولو كو، كتعطي نتائج غزاله مانيفيك. ماتنون كاين الناس اللي ما تيبغوش العمليه، ولا بالنسبه لذاك الزروقه اللي تتكون تقريبا 2-3 الاسابيع، يعني بالنسبه للخدمه ولا بالنسبه لهذه، كاين اللي كيبغي يفضل يقول واش كاين شي حل من غير العمليه، اون ساشون كو العمليه كتبقى لحد الان الحاجه اللي كتعطي احسن ديال النتائج. حتى العمليه تطورات. دونك هضرت لك على دابا لو ليفتينغ سيرفيكو فاسيال كلاسيك، مي اوسي ماتنون سكون في سوفون واللي كيدار بزاف دابا سي لو ميني ليفتينغ. او ميني ليفتينغ يعني عمليه مصغره ديال الليفتينغ اللي قلنا، مصغره مش من ناحيه ديال لو ديكولمون. دونك لو ديكولمون il est moins poussé et donc du coup العمليه elle est plus courte، يعني في الوقت دغيا دغيا، وفي النتيجه حتى هي مزيانه وكتعطي دي تري بون ريزولطا، مي الزروقه ناقصه. دونك او ليو ديال 2-3 سيمانات اون اي اون موين دو 7 et 10 jours
là ça dépend عاوتاني ديال الجلد ديال كل واحد. En sachant qu'un lifting cervico-facial classique النتيجه ديالو كتبقى 8 سنين حتى ل 10 سنين، وهذه حتى شي اباري ولا شي حاجه ما يمكن له يدير بحالها. والميني ليفتينغ en moyenne c'est 5 ans. Donc ça c'est pour le tiers inférieur du visage, le cou. Alors في نفس العمليات يمكن نديروا الشحمه ايفونتويلمون ملي تيكون ارتخاء هنايا وتيكون عندنا هذا لو كرو، يمكن نديروا لي بوبيير والارتخاء بالنسبه ديال الجلد ديال لي بوبيير. هذا الشيء بالنسبه للعمليات ديال الجراحه. الوغ الطرق الغير جراحيه كاين العدد، حنا نصنفوهم ونهضروا عليهم بوحده بوحده. الطريقه اللي جديده اكطوالمون واللي فريمون elle a rendu beaucoup de services واللي كنديروها بزاف دابا هو الهايفو. الوغ الهايفو سي لي زولتراسون، يعني الدبدبه والتفوق الصوتيه، هادو اللي غادي يمكن يصوبوا لنا الجلده والارتخاء على 3 طبقات. يعني عندنا فيه واحد بياسه ما ديال 1.5 ملم، هذه كدير الجلد السطحي ولو ديرم، ديال 3 ملم هي اللي غادي تنعش لنا الكولاجين ولي فيبريلاستيك والعلاقه ما بين العضله والجلده، وديال 4.5 ملم، وهذا لاباري الوحيد اللي تيمكن يوصل للعضله، العضله ديال الوجه ديال لو سماس، اللي كيعطينا ليلاستيسيتي واللي كيعطينا لا طونسيون ديال لابو ديال لو فيزاج، واللي عليه تنخدموا حنا في لا شيروجي. الوغ هاد لاباري تيدار اون كونسلطاسيون في لا سال ديال لا ميديسين استيتيك. ما فيهش ما كاين لا زرقيه لا حموريه، يا با د سيكاتريس. دونك غنهضروا دابا على لي زافونتاج ديالو. با د روجور، با د بلو، با د سيكاتريس. تديرو تيمكن في البلاصه تمشي للخدمه ولا تيمكن له في البلاصه يمشي للخدمه ديالو. عندنا واحد النتيجه فوريه، يعني في البلاصه كيبان لك ليفي طونسور ديال داك الهايفو، مي اون ساشون كو فات ليفي ريال عاد مازال كيتانستالي لانه اون ستيمولي لي فيبريلاستيك كولاجين ولا مسك، يعني والريزولتا يبقى تيتحسن بوندون لي 3 موا اللي جايين من بعد، ومن بعد النتيجه كتبقى من بعد عام ونص حتى لعامين. دونك سا سي بالنسبه للهايفو. وهذا دونك جا حل العديد من المشاكل واستجاب العديد ديال المطالب ديال الناس اللي باغيين في نفس الوقت تحسن ديال هذا الارتخاء ديال الوجه بلا ما يديروا العمليه وبلا زرقاء وبلا سيكاتريس. دونك جا يجاوب على beaucoup de demandes. Alors le résultat est bien et ça sera en fonction du relâchement, du degré de relâchement. Alors évidemment, il y a des relâchements très importants اللي من احسن الواحد يدير العمليه، des relâchements modérés داك الساعات ولا يلاه ديبوتون داك الساعات on va proposer الهايفو. Et donc ça va dépendre du type de relâchement ou du résultat de l'IBRA. Le tabib est là pour conseiller le patient. Alors c'est bien d'avoir les différentes techniques à portée de main, ne pas avoir qu'une seule solution, avoir plusieurs solutions. C'est le médecin qui s'adapte le patient. Mais si il adapte le patient، حيتاش عندي واحد لاباري غنديرو الناس كاملين ولا حيتاش كندير العمليه غنديرها الناس كاملين، خص تكون عندي جراحه وتكون عندي لاباري وحده حوايج وحده غنهضروا عليهم باش حنا غنختاروا داك الساعات لهذاك لو باسيون ولا هذيك الباسيون، يعني الحل الانجح. فوالا هضرنا على الهايفو. on peut parler aussi des fils tenseurs، يعني الخيوط ديال الشد. c'est aussi une technique qui est bien, pourquoi pas. Moi c'est pas ma technique préférée. Ça donne une stimulation de collagène ou du fibrillastique qui atteint une certaine fibrose qui va permettre de retendre la peau où il connaît le chid de l'ouest. La durée n'est pas très importante. En général, bon, on dit 1 an, 1 an et demi, mais en général c'est plutôt 6 mois, 1 an. Parfois on peut trouver des asymétries, des complications. Donc moi c'est pas ma technique que je préfère le plus pour ça, par rapport au résultat qui parfois est insatisfaisant, parfois est asymétrique et parfois il est difficile à rattraper quand on a mis les fils. Il y a d'autres techniques qui étaient déjà là, les injections. Alors au lieu de traiter le relâchement, par exemple un des relâchements qu'on a fait de la vallée des larmes, il y a un glissement de la peau, en sachant que il reste fixe, la graisse malaire, elle descend et donc ça تيبان le sillon nasogénien qui est creux ou de la vallée des larmes. Donc là, soit on va faire encore une fois la chirurgie pour entraîner un lifting du tiers moyen et on va tout remonter, soit on va faire des injections. Les injections
دونك ما يبقاش هذا الخويه ومني غادي يعمروا لنا في نفس الوقت ما تيبقاش لو سيون qui est creux. La même chose pour les plis d'amertume. La même chose pour camoufler les bajoux, on peut faire des injections au niveau du rebord باش ما تيبقاش يبان le relâchement. Le menton اللي هضرنا عليه qui était صغيور هذاك يمكننا نزيدوه يا بهاد les injections d'acide hyaluronique en sachant que c'est des injections qui sont résorbables كيمشيو مع الوقت يا بالشحمه الشحمه اللي هذيك غادي تبقى définitivement au fait donc une fois ça prend. Alors il y a d'autres types d'injections qui sont d'abord, c'est des injections à base d'hydroxylapatite de calcium. Le nom commercial c'est le Radies. Bon, je vous le dis parce que il est connu comme ça. Alors le Radies, on va l'injecter. ماشي باش نعمرو هو تيعمر شويه mais c'est surtout pour stimuler la synthèse de collagène fibroélastique. Donc on va le mettre en traçage comme si on voulait soulever. Et en réalité c'est ce qui se passe, ça va entraîner un effet tenseur où il améliore l'ارتخاء اللي تقدر يكون عندنا في l'ovale واللي تقدر يكون عندنا في la joue. Après il y a d'autres techniques aussi telles que les lasers, certains lasers qui vont entraîner stimuler on parle toujours de collagène et de fibres élastiques. Il y a la radiofréquence. Donc aussi c'est d'autres techniques qu'on peut utiliser dans ce sens. داكور دابا هادو الحلول اللي هضرنا ديال ارتخاء الوجه بالنسبه لو مونطون شنو هما الحلول؟ الوغ لو مونطون كيما قلنا في الاول سي اون فونكسيون شنو عندنا في هذا لو مونطون. الوغ الا عندنا العظم صغير وراجع هذا تيخصنا نزيدو العظم الوغ نزيدوه سوا بالشحمه كيما قلنا الي ديورابل سوا بدي انجكسيون d'acide hyaluronique qu'il faut renouveler soit même parfois avec des prothèses et des avancements de l'os lui-même. Et à ce moment-là c'est la chirurgie. Il a un double menton qui est graisseux. Alors là pareil واش عندنا هي الشحمه ولا عندنا في نفس الوقت الارتخاء. الا كانت عندنا هي الشحمه ولا الارتخاء قليل لا ليبوسيسيون كافيه يعني الشفط ما كتكونش سيكاتريس تنشفطوا داك الدهون وبما ان لا بو ما مرخياش بزاف ومازال عندها son élasticité elle reprend la forme et ça donne d'excellents résultats et c'est suffisant. Soit en plus il y a un relâchement qui est important داك الساعات en fonction عاوتاني du type de relâchement on peut choisir soit un mini lifting qui va traiter l'ovale et le menton, soit même un lifting cervico-facial qui va traiter aussi la partie basse du cou. Très bien. دابا نبغيو نعرفوا معاك دكتور شنو هي مدة العلاج بالنسبة لكل تقنية وكذلك مدة النقاهة يعني شحال Oui, alors pour votre question, bon, ça va dépendre de la technique التقنية اللي استعملنا. إلا كانت العملية حتى هي دي لا هضرنا على الليفتينغ سيرفيكو-فاسيال كلاسيك يعني الكبير هذاك تبقى واحد الزرقيه عندنا واحد 2-3 الاسابيع هذا هو اللي كاين. ملي تيكون اميني ليفتينغ سي 7 à 10 jours. بالنسبه مي لا اون ا دي ريزولتا ديورابل. لا chirurgie on a de très très beaux résultats. الطبيب هو اللي كيتحكم دونك تيمكن له يقاد الوجه كيما بغا وتعطيو النتائج اللي تيبقاو في الوقت. قلنا بان الليفتينغ سيرفيكو فاسيال تيبقى 8 سنين حتى 10 سنين. اميني ليفتينغ سي 5 ans. Ça on l'a pas avec les autres techniques. Maintenant les autres techniques médicales هما عندهم des avantages هما عندهم des inconvénients. Les avantages c'est qu'on n'est pas obligé de faire une intervention que ما كاينش الزروقه ما كاينش النفخ بان الواحد يمكن يخدم في البلاصه هادو كاملين c'est des avantages qui sont merveilleux. Le résultat peut être moindre يقدر يكون قل من هذاك ديال العمليه ولكن بهاد لي زافونتاج هادو ديال يمكن له يدار في البلاصه بلا زرقيه الواحد يخدم ويكون عنده واحد النتيجه مزيانه. داكوغ. وبالنسبه لفتره النقاهه مر الجراحه شحال تتكون تقريبا؟ Ce que je viens de dire quand il s'agit d'un grand lifting cervico-facial c'est 2 à 3 semaines. D'accord. بالنسبه للميني lifting c'est 7 à 10 jours. بالنسبه les autres techniques telles que le HIFU ou les injections en général il y a pas de convalescence puisque تمكن ديرو في البلاصه تمشي تخدم. هذا الهايفو effectivement il est très très sollicité actuellement parce que تعطي des résultats surtout pour ملي تيكون داك الارتخاء يلاه بدا وبدون زروقيه بدون هذا. ودكتور كاين سن مناسب باش نبداو لهذا تري السن سي اون فونكسيون ديال الارتخاء يعني كاين اللي في 40 عام غيكون عنده واحد الارتخاء كبير وكاين اللي 50 عام 60 عام وكما تنقولوا حنا مازال شاد في راسو يعني غادي نشوفوا اكثر الارتخاء على السن يعني ملي السن هو ملي غادي يبدا يبان داك الارتخاء وغادي يحس داك الانسان بان بغى يحسن ملامح ديال الوجه.
داكوغ. وهل هناك موانع يعني اللي تخلينا ما نلجؤوش للجراحه ولا لهذه العلاجات؟ الوغ بالنسبه للجراحه سي لي كونتر انديكاسيون اوبيراتوار كلاسيك، يعني الحاله الصحيه ديال الانسان. الوغ بارتيكوليرمون بالنسبه للليفتينغ سي لي بروبليم ديال لا سيركولاسيون سانغين. الا كان شي واحد عنده العروقات ما مسرحينش مزيان، ولا لي جون كي فيوم بزاف، دونك اون دوموند داريتي واحد ان موا افون. بالنسبه لي زوتر بحال دابا لاباري الهايفو، y a pas tellement de contre-indications à part s'il y a une infection cutanée، او بحال دابا ملي كان واحد داير البلايك بعد اون فراكتور ولا شي حاجه، بون اون فا با باسي في هذاك لوندروا. La femme enceinte par précaution, voilà, mais il n'y a pas tellement de contre-indications absolues. داكوغ. دابا دكتور، حنا بالنسبه للجراحه غالبا ما تنخافوا، تنقولوا غتكون عندها عواقب او لا غنبان الوجه مجبد بزاف، او كنسمعوا غالبا كل الناس اللي تيديروا الجراحه يبيرد لي غريماس ديال وجههم، ولا واش هادشي بصح ولا غير؟ Alors ça malheureusement c'est une mauvaise publicité qui a été faite par des photos, par des reportages sur des actrices, des gens très connus qui ont fait des liftings plus ou moins ratés, ou pas avec l'effet lifting مجبد بزاف qui n'est pas joli, et je vous l'accorde, je suis totalement d'accord avec vous, sauf que le problème n'est pas l'intervention, le problème c'est plus celui qui a fait l'intervention. En fait chez Diel Jmil il y a un côté artistique, c'est un peu comme un architecte, si on peut comparer ça. Tous les architectes, aucun n'a le droit de dar trib, je suis désolé si je prends cet exemple, mais c'est juste parce que mais chaque architecte qui va avoir sa touche artistique qui va faire que cette maison est plus jolie que l'autre. Ben, un petit peu dans le même cadre, aucun chirurgien esthétique n'a le droit de rater son intervention, yani de faire une complication, de toucher un nerf, un premier vaisseau, de tirer trop, d'avoir une nécrose et tout. Mais le degré ديال التجميل، طريقه باش دار الشد، باش صوب واش جر بزاف واش جر شويه، هذا تيكون واحد ان كوتي ارتستيك كي في لا ديفيرونس دان ميدسان ان اوتر. و سي جامي سي لوبيراسيون اللي راتي، اسكو نبو لا ريفير بطريقه جيده؟ Moi, oui, certainement, mais votre question est un peu vaste. Rater, ça veut dire quoi? زعما on a le droit نقدروا نعاودوها مره واحده اخرى بلا ما نضروا لابو ديالنا ولا؟ Oui, alors si votre question, il a donné déjà un lifting ou je t'aime connaître عاوتاني نديروه من بعد, mais bien sûr que oui. Ça veut dire qu'il y a des gens qui ont été opérés il y a 10 ans, il y a 15 ans, et من بعد عاوتاني نديروا un autre lifting, tout à fait. داكوغ تري بيان. واخا دكتور غادي ناخذ واحد الفاصل ونرجعوا ناخذوا الاسئله ديال الانترنت. رجعنا لكم سيداتي وناخذ اول سؤال ديال السيده سهام حبوطه. الوغ واش كاين حل غير جراحي؟ نظن تكلمنا عليه، وشنو التكلفه؟ نقدروا نهضروا بطريقه الوغ انا قلت لي ما نهضروش على الثمن. انا كان غير جراحي هنا هضرنا على هاد لي ديفيرون تكنيك اللي هضرنا عليهم، الهايفو، لي انجيكسيون، لي فيل تونسور، لي راديو فريكونس، لو لازير. وانا المخرج قال لي بان على فان غادي تكون لا باج فيسبوك، دونك من بعد الى عندكم شي اسئله على الثمن او شي اسئله محدده انا مستعد نواجب عليها من بعد. مرحبا بكم. شكرا لك دكتور. سيده ايمان زبير تتسول شحال عدد لي سيونس بور الهايفو؟ الوغ العدد ديال لي سيونس الهايفو، الوغ الهايفو نورمالمون تيوريكمون وبطريقه باش تصوب وباش لي زيتود داروا وكون سي ان بون اباري. اسمحوا لي جانسيست في هذه الحصه باش لان تنشوفوا بان كاين بعض لي سونتر وبعض لي بلا نومي بيرسون مي اللي كيقولوا بان كنديروا الهايفو و سي با فريمون داك لو فري هايفو، لي فري ماشين tel que ça a été fait. Alors maintenant, quand on parle d'un vrai HIFU, d'une bonne fabrication avec la bonne technologie, normalement c'est une seule séance. Une seule séance devrait suffire. في بعض الحالات ومني بحال دابا السيده كتبغي مازال كثر ولا هذاك تنقدو نديرو واحد الحصه ثانيه بعد 3 شهور. مي نورمالمون لو هايفو سي با 3 الحصات ولا 5 الحصات كما كنسمعوا في شي حوايج واحد اخرين. لو هايفو tel que c'est fait médicalement parlant et scientifiquement parlant, c'est une seule séance avec éventuellement une deuxième séance pour booster encore l'effet de l'iPhone. Mais normalement, une seule séance suffit. تقريبا شحال في هذا الوقت هاد لا سيونس؟ Ça prend en moyenne 1 heure. D'accord. و les résultats كيف ما قلت يا دكتور سيكون alors les résultats تكون un résultat immédiat في البلاصه كيبان هذاك ليفي ديال الشد.
إيه هو كما عقلتي وكما فسرت بان تيخدم على الطبقه الفوقانيه ديال مهم. الجلده، الطبقه الوسطانيه والطبقه الداخلانيه ديال العضله. هذيك الطبقه الفوقانيه هي اللي كتعطي داك ليفي ايميديا، مهم. مي الطبقه الوسطانيه والطبقه التحتانيه هذيك مازالين خدامين يتحسنوا مع الوقت. وتيعطيو النتيجه ديالهم آه، مع الوقت، وتنوصلوا للنتيجه النهائيه بعد 3 شهور. يعني داك تتبان النتيجه سور بلاس وعاد تزيد تحسن بوندون لي مهم. 3 mois qui suivent pour que ça dure en moyenne 1 an et demi à 2 ans. Ou entre-temps, qu'il y a des précautions à prendre. Pour le HIFU, non. D'accord. Franchement, pour le HIFU, vous le faites, On vous peut sortez. s'exposer le chumch, on peut Il n'y a aucun problème par rapport à الحمام. l'exposition, comme d'habitude. Ça veut D'accord. dire, même d'habitude, on met l'écran total et tout, mais il n'y a Mhm. pas besoin de l'écran total spécifiquement parce qu'on a fait du HIFU. داكوغ، شكرا لك دكتور. مرحبا. معنا السيده فاطمه رياض شتاني تتسول واش تقنيه البي ار بي كتصل لعلاج هذه المشاكل. Alors, très bonne question. تنشكر السيدة على هذا السؤال. Alors, le PRP, c'est du plasma riche en plaquettes. هذاك le plasma كنحقنوه soit بالاiguille directement ou واحد pistolet injecteur, soit بلا mésothérapie. Mais elle est là, le PRP غادي يوصل للبلاصة الفوقانية ديال الجلدة. دونك غادي يحسن من النعومة ديال الجلدة، غيحسن شوية من الارتخاء ومن لاسبي ديال الجلدة في حد ذاتها، ولكن ما يعطيناش داك ليفي ديال الشد اللي كيعطينا العضله واللي كيعطونا لي فيبريلاستيك الداخلانيين. العضله البي ار بي ما تيوصلش للعضله، دونك البي ار بي غيعطينا واحد لاميليوراسيون ديال الجلده والنعومه ديالها، وما غتبقاش في الشكل ديالها مرخيه بزاف، ولكن ما يعطيناش داك ليفي ديال الشد ديال مثلا الهايفو ولا بعض الطرق واحده اخرى. داكوغ. السيده معنا السيده ناديه بالبارود، او عفوا السيده وي ناديه بالبارود جوبونس مسحات لا كيسيون ديالها. الوغ نور الهدى تتسول على لي تكنيك، هضر لينا على تكنيك اكسيليس. La technique Exilis, Mhm. je connais pas. D'accord. Ok, on répondra plus tard. Il a C'est يمكن peut-être un nom صحات d'un appareil peut-être, ou un truc. oui. Ouais, peut-être. داكوغ. واخا دكتور، هدرتي لينا على تقريبا مده العلاج، مده النقاهه. دابا غنبغيو نعرفوا معاك وشنو هي واش تديروا اون سيمولاسيون قبل الواحد ما يخضع للجراحه. Oui. Alors la simulation تنديروها في ملي كتكون لا كونسلطاسيون. هذيك لا سيمولاسيون كتجعلنا الطبيب ولا الباسيون ولا لا باسيونت كنشوفوا الشكل اللي هي باغا توصل ليه، شنو الطبيب تيقترح. يعني هذيك لا سيمولاسيون ça permet surtout de se mettre d'accord sur داك لو ريزولتا اللي كنقلبوا عليه، sur le projet اللي بغينا نوصلوا ليه بالعمليه ان شاء الله. داكوغ، شكرا لك دكتور. الوغ سيده هدى اللي سولتنا على تقنيه الاكسيليس تقول سي ان نون داباري دان اباري ماشي اون تكنيك. دونك C'est ça, donc c'est ce qui me semblait. Ah. D'abord, il y a tellement d'appareils Exactement. actuellement que bon, on ne peut pas connaître tous les appareils. الوغ سيده عائشه رمزي، من فضلك هل تقنيه الخيوط فيها حتى هي طرق او انواع الخيوط؟ Oui, اسكيا دي في très bonne تونسور question. محدده؟ Très très bonne question. Alors, les fils tenseurs مروا من العديد من التطورات. يعني كانوا des fils tenseurs qui étaient non résorbables. اللي ما كانوش كيدوبوا، كانوا كيعطيو des complications mais vraiment parfois gravissimes. Donc هذوك ils ont été abandonnés، ما بقاوش كيداروا نهائيا. Sauf certains qui continuent à le faire, mais bon, c'est déconseillé. Les fils actuels, c'est des fils en polyacrylique, donc en polyamide, qui sont résorbables, اللي كيدوبوا. Alors ملي كيداروا كيعطيو واحد لانفلاماسيون، واحد الالتهاب تحت من الجلده باش كيوقع واحد ليفي طونسور. داك لا سيكاتريزاسيون كتعطي ان افي طونسور للجلده. كما قلنا اون جينيرال ليفي ديالهم il dure entre 6 mois et 1 an en moyenne. داكوغ، شكرا لك دكتور. الوغ سيده ايمان زبير، واش لا فام انسانت بو فير الهايفو؟ Il est déconseillé. Alors, il est déconseillé, il n'y a pas d'études spécifiques dans ce sens, mais comme toutes les choses qui ne sont pas indispensables ou ماشي ولا بدا تنتفاداو ونديروا هاد لا تكنيك عند لا فام انسان من سبيل الاحتياط. شكرا لك. سيده ناديه بالبارود، هل التقشير الكيميائي عنده شي نتيجه للشد؟ الوغ غنرجعوا لنفس لا ريبونس اللي قلنا تقريبا البي ار بي، ولو البي ار بي كيهبط كيدخل اكثر من البيلينغ. التقشير كيعطي الوغ في التقشير الكيميائي باغي، لان حتى هو فيه دي دوغري. كاين دي بيلينغ تري سوبرفيسيال وكاين دي بيلينغ بروفون
au phénol وهذوك يداروا في البلوك اوبيراتوار هذوك اللي غادي فريمون يفون ديكابي لا بارتي سوبرفيسيال ديال لا بو حتى نوصلوا لداك لا كوش اللي قلنا عليها ديال لو ديرم بروفون اللي فيها لي فيبر الاستيك اي تو هذاك لو سول اللي فريمون غادي يعطي واحد ليفي ديال الشد هو لو بيلينغ او فينول ولكن سي ان بيلينغ كي très important qui n'est pas fait par n'importe qui ou ni n'importe où. C'est يدار في البلوك اوبيراتوار بحال عمليه جراحيه وتي فريمون بحال اون برولور تيقشر فريمون جلدك. الوغ سي با لي بيلينغ اللي معروفين عند الناس واللي تيمكن يفكروا فيهم الناس، سي با داك لي بيلينغ سوبرفيسيال اللي تيمكن لهم يعطيو الشد الوجه. دونك خصنا نفرقوا بين التقنيات اللي تديستيني لابو والتقنيات اللي ديستيني il للعضله. faut juste avoir compris بان باش يكون الشد تيخص يكونوا نقيسوا ونستيموليو داك لا كوش اللي فيها لي فيبريلاستيك ولا الكولاجين، يعني اللي كاينه في لو ديرم بروفون ولا كان يمكننا نوصلوا للعضله احسن. داكور. الحاجات اللي غادي يبقاو هي في الجلده الفوقانيه غيعطيو واحد لاميليوراسيون ديال الجلده، غيكون واحد التحسن ديال الجلده في النعومه ديالها، ولكن ما غيعطيش داك ليفي ديال الشد كما كنتصوروا. داكور، شكرا لك على هذه المعلومات. سيده ايمان امونه، dans le cas d'un petit doublement de temps واش ضروري la lipo ولا غير الهايفو كافي؟ Très bien, bonne question. Alors si il s'agit vraiment d'un petit doublement de temps avec un petit peu de graisse, un peu de relâchement, oui, on peut faire le HIFO à ce moment-là. Maintenant, on n'en a peut-être pas parlé tout à l'heure, j'en ai pas encore parlé, mais les petits doublements de temps, les fermes chouïa ديال الشحمة, ou que la personne, encore une fois, ما باغاش دير la liposuction, ما باغاش دير العملية، يمكن نديرو بعد ليباري لي انجيكسيون بدي برودوي اللي كيذوبوا الشحمه تحت في الجلده. دونك on va injecter des produits باش كنذوبوا داك الشحمه. وي D'accord. سيدة عائشة, s'il vous plaît, est-ce que pour les fils tenseurs, est-ce que les fils tenseurs peuvent être faits pour une peau à problème, telle que coupe et rose? Merci docteur. Alors encore une fois, moi je vous en ai parlé pour les fils tenseurs. Moi j'aime. Oui. Est-ce qu'on peut? Oui, ce n'est pas une contre-indication. Le fait qu'il y ait la coupe rose, ce n'est pas une contre-indication. Maintenant, quand on a de la coupe rose, c'est qu'on a déjà une peau qui est un petit peu fragile et le résultat avec les fils tenseurs ne sera pas nécessairement formidable. D'accord. Toujours la même dame qui nous demande est-ce qu'on peut avoir un menton à 90 degrés? Ouais, ça va être ce qu'on appelle l'angle cervico-mentonnier. Oui, alors l'angle cervico-mentonnier, oui, c'est le but de la chirurgie et tout. Vous voyez, on a des questions, on en a parlé tout à l'heure, et on a des patientes qui sont précises, qui veulent un résultat parfait, magnifique. Et ça, c'est uniquement la chirurgie qui peut nous donner des résultats aussi parfaits que ça. Donc oui, est-ce qu'on peut avoir un angle cervico-mentonnier à 90 degrés? Oui. Maintenant, il faut se donner les moyens pour les avoir. Très bien. شكرا لك دكتور على هذه المعلومات. غنخلي لك كلمة أخيرة للسادة المشاهدين والسيدات. مرحبا. Il y a tellement de choses à dire في هذا الموضوع, il y a tellement de nouveautés, il y a tellement de solutions pour s'adapter لكل سيد ولا كل سيدة اللي باغي يحسن هذا الارتخاء اللي تيكون في الوجه في المونطون في لو كو. Malheureusement, il ne faut pas appliquer la même technique ni la même méthode à tout le monde. C'est au médecin d'avoir tous les moyens à sa disposition, سواء جراحية ولا ميديكال ولا بلي زاباري يكون عنده هاد المسائل كاملة, وهو اللي تيخصو يتادابتا لو باسيون والشكل الارتخاء اللي عنده, ماشي ادابتي لي زاباري اللي عنده لاي واحد ولا كل واحد غنديروا ليه الهايفو ولا كل واحد غنديروا ليه لا chirurgie. Je pense qu'il y a tellement de solutions qu'il faut vraiment choisir pour le patient ou la patiente la meilleure solution possible. Très bien. Alors معنا السيدة راديا تتسولنا واش le lifting est douloureux. Alors est-ce que le lifting est douloureux? Oui, il y a un peu de douleur après l'intervention, mais c'est des douleurs qui sont supportables. C'est comme quand on a reçu un coup, c'est un peu endolori. La قصتي وي غتحس فيه شويه ديال التقصيحه, mais c'est pas des douleurs spontanées اللي ماشي شي حريق. مي بيان سور بحال كلا واحد شي دقه ولا طاح غادي يكون شويه بحال مقصح, c'est vrai. Mais c'est passager, زعما ça c'est passager et c'est des petites je vous donne l'exemple انا قلت لك بحال الواحد مقصح شي شويه طاح ولا كلا شي دقه, donc il a une petite douleur mais qui est facilement calmable. Les antalgiques classiques Doliprane داكشي كافي. Très bien. Alors et ça dure quelques jours, hein, enfin 2-3 jours. D'accord. وما يحتاجش une prise ديال des médicaments pour
بور لا دولور زعما غير صبر وصافي تيدوز؟ Non, non, on peut donner Si. Doliprane. أنا قلت لك زعما c'est une petite douleur. On داكور. donne bien sûr des antalgiques en Mhm. post-opératoire. يعني في l'ordonnance باش نعطيو للسيد ولا السيدة اللي تيجي يخرج من الكلينيك. Mhm. يعني كنعطيو فيها des antalgiques pour Mhm. 2-3 jours. تري بيان. الوغ بالنسبه للناس اللي يسولوا على العنوان ديال الدكتور، غنديروا الصفحه الرسميه ديالو على الفيسبوك في الموقع البرنامج، كم سا يدخلوا معاكم اون ديريكت إن شاء باش الله. يعرفوا جميع مرحبا. المعلومات. مرحبا. شكرا لك دكتور على جميع التوضيحات والمعلومات الهامه وعلى تلبيه الدعوه. شكرا استضافتكم. كنشكروا كذلك متتبعينا على قناه فام بوزيتيف على الاستماع والتفاعل ديالهم معنا. كنشكروا كذلك الطاقم التقني الساهر على البرنامج، وكنضربوا لكم موعد جديد الاسبوع القادم او السنه القادمه ان شاء الله في حلقه جديده وموضوع جديد. وما تنساوش غيستي توجور بوزيتيف. الى اللقاء.